گرانا منبر دیوا خبر تیرون لکا صرف مقصد ترغیب بنیاد دا دنن مڑے تنوس و تو اسلام آباد کے مطلب تا چیسٹ ارغوشتا ہوں نو دنیم کی یو بودا بابا روغال ستارمبر مشید مطلب ویلوی چی بچی ہم مطلب مڑے روکا موت جی وسا بابا موس رکشی نہ پو منی سکشی میں نوال موت چی بابا تشب اخرے ویچی موت بچی دال روغوڑا مجھے سب وہ دال خورا موت دال روغوڑا موت جی بابا دا خو لیکن مو پلور پو سو یہ سپین جیرا زب دے لیگ پیس خورا تب وہ غسر جی خورے اگی تم مگر وہ گوشت دا دا نہ کہوں چھ صرف دا صرف دا انسانیت آج مجبوری دے تشیا جب مون فیل کرا تو سی یقین سو تو چاہ بابا مڑے شروع کرا دا انسان بے بسی انسان بعض اوقات چیر بے بسی مڑے ہوڑلا وسرا پستر گنے اوش کے پہ دلے وسرا دے مو اوش کے پہ دلے وہ دے مجھے کرک سی میں کہ مڑے ہوڑلا گپ شپ مولا گوار ویچے بچیا یہ مویو بچائے دا آگا مزدورہ دا ادرے میں بچائی دی جیسا خبلا بیموریاں اور دمر ہمت نشتر کہ عمر وجہ مزدورا ہوگا وجہ صرف بیزا روزہ اور لاس روڈائی سے کمی دی لاس مڑائی سے جام کا وجہ دیٹے ہمرا سے کلا اننی میں شی کلا لاس شی والدہ کے میں بچے وجہ کور والا میں آگا موت وجہ نوس تھی جیسا سرنگ لاس مڑائی گا وجہ بیزا رون شا او اگو تزا مڑے ورسا چی مڑے سٹے پڑھلا اگا لیک پیس ہو دا اولاد دا سے شاید اگا نیمے کاٹ کرو چی بچیا دا میں بچائی دی وچی بچے بڑے بچے تو میں دا غوشہ دیر خواند ور کئی بچے آپ یو خوری موی تا چی چاچا تا خوراک پلا غوشہ بچے تا سخ پلا نور در غوڑا اگو تا میرا غوشتا نمج دا مو خوراکوی تا ویر کئی لیکن بہ دوی اوکری اگر دمرا دو اوکڑا چھے اندازہ نشی لگو آئے بیا موید چھے چاہت سو پرے او سرسا او سب اگو تو من دباس میں اوکڑا لو سب اگو تا خام ایم اگو تا الحمدللہ شب من دباس اوکڑا بیا نے مقصد میں رونو داگا دا چھے خپلا اوکری آخ خپلا غوی تو سیدھا ارد گرد دا سے کسان شتا دا جا سے ڈیر کسان دی مجبورا چا خود اعلان علاوہ سوک نشتا خود اگو خال کو منی نکمی جی تو سیدھا سے ماحول کی دا سے کسان وی نو نو آگا بو تو سیدھا سے لاغی تو سنا بغوڑی نا خو اچھا کشن ہوئے وجہ گویا پوزڑا کی ڈیر دکتا بس ملکرو دا غم سر شیئر کولا صرف دا سے بزرگوں دا سے یتیموں دا سے خیال سوتا ہے زندگی سب بھروسہ نشتا دا صرف دا حیرت کاٹا دو دا مخ کی کاٹا دو او دا خپل اپلور ونے دے ارونو ونے دے خیان دو ونے چھے گنو نو دو مدد بکی جی ابو دو سوئے خوشولو سوئے